اسلام عليڪم جي ته مان سنڌي پشپا ۽ اينڊ مبين مستڙو. هي اسان جو آهي گهر کان هڪڙو ولاگ ٺاهينداسين، توهان کي اسان ڏيکاريون ٿا ڪڻڪ. ڪڻڪ ڏسو ٿي به وئي، لڻجي وئي ۽ هينئر ڪڻڪ باقاعدي ٿي آهي، مزيدار ٿي آهي. هي ڏسو، هيء ڪڻڪ آهي پنهنجي. هيء ڪڻڪ معنيٰ هن کي اردو ۾ ته خبر ناهي ڇا چئبو آهي، پر هيء ڪڻڪ ٿي وئي آهي هتي. هي آهي، هي ڏسو، هي ڪڻڪ لهي وئي آهي ۽ هي باقاعده هينئر ماشاء الله ان جيڪو ڪندي سٺڙو ڪندي، مان ماشاء الله زبردست ڪندي. هينئر ٿريشر ايندا، ڪڻڪ ڏسون ٿا هاڻي ڪيترو اگهه ٿو بيهي باقاعده. معنيٰ هڪڙو غريبن لاء سپورٽ ٿي ويندي. هينئر چوندا آهن ته ان به سستو آهي، اٽو به سستو ٿي ويندو. پر اڳيان توهان کي اهو جيڪو ولاگ ٺاهينداسين، اڳيان توهان کي ڏيکارينداسين ٿريشر جڏهن اچي يا ان جو ان ڏسندو. هي اسان جون ڪڻڪون، هي ڪڻڪون. اهو آهي ولاگ هتان جو. وڌيڪ وري اچي تڏهن توهان کي ٿريشر ڏيکارينداسين اچي. مهرباني، نيڪسٽ وري ملنداسين نيڪسٽ ولاگ ۾. هن لائڪ ڪيو، هن ولاگ کي شيئر ڪيو، ڪمينٽ ڪيو. مهرباني.